یار، میݙے گاہک خراب تھیندے پن۔ جݙوں the petrol the rate ودھے، گاہک آندن ساݙے نال لڑدن۔ اساں جوار the rate ݙسیندے ہیں، او آہدن یار اتنی پچھلے سال میں 150 روپے کلو گھدی ہے، ہݨ میکوں اتنے تساں ݙسیندے پئے وے۔ انہیں کوں دھچکا لڳدے، ہارٹ اٹیک تھیوݨ پئے ویندے۔ اساں کیا کروں، دکاندار ہݨ کݙے مروں یار۔ ہݨ اے ݙیکھ گھنو، اے جوار پچھلے سال 150 روپے کلو، 160، 70 روپے کلو ویچے سے۔ ایں سال 300 کنے اتے، 320، 30 روپے کلو وکدی پئی، 350 روپے۔ اے ݙیکھو، اے لال جوار ہے تے اے جناب سفید جوار۔ ہݨ گاہک لڑدن دکانداریں نال۔ ہݨ بندہ ہک آئے میݙے نال بحث کر کر تے نکل ڳئے۔ آہدے یار تساں مہانگی ݙیندے ٻیٹھے وے۔ حالانکہ پچھوں میں ملتان ڳیا، اتھاں ساکوں اتھاؤں 12,000 روپے مݨ ملی۔ ولا اوندا خرچہ لاؤ، آوݨ ونڄݨ دا سارا خرچہ لاؤ۔ انہیں چیزیں کوں ملا تے اگر اساں 1 کلو پچھوں 20 روپے وی نہ ایہو کروں، اساں ولا کݙے ونڄوں؟ ݙسو ہݨ۔ ایں چیز کوں مد نظر رکھ تے میݙے خیال اچ عنقریب ساکوں دکان بند کرݨی پوسی یار۔ خدا یار حالات آسان کرے یار، کیوں جو اساں کوئی وی چیز مذہب دے اتے ساݙے نے، چاہے قصور ساݙا اپݨا وی ہووے، تے او اساں مذہب دے اتے لا ݙیندے کہ بھئی اے اللہ تعالیٰ دا عذاب ہے پیا۔ اساں بندیاں کوں نہیں پکڑیندے جیڑھی ایں چیز دی وجہ بݨدن۔ بقایا یار کوئی ڳالھ کریندے تے پکڑیندن۔ تساں صرف انجوائے کرو بس۔ موٹر سائیکل تے میں تے چڑھدا کائنی، اپݨا خیال رکھو۔ ہفتہ تھی ڳئے موٹر سائیکل کوں میں اندروں دروازے تے او کنڈا لا تے تالا لا ݙتن، جندرا لا ݙتن۔ اللہ اللہ دے خیر صلا۔ تے ہݨ کوئی کھوتی ڳولیندا میں تاکہ اوندے اتے بندہ گزارا کیتی رکھے۔ اوہا ٻنے تے چار گھنسی، گھاہ نالے دی بند تے چار گھنسی، اوندے اتے چڑھدے رہسوں۔ بقایا موٹر سائیکل وی ہݨ گھٹ تھی ڳئن۔ ݙوجھا اساں وی نی تے چڑھدے حالیں جݙݨ تک پٹرول دی اے شارٹیج ہے پئی یار۔ موسم دا پچھدے وے تے موسم جناب، رات بارش آئی ہے مظفر گڑھ دے وچ۔ بارش آئی ہے تے موسم خوشگوار تھی ڳئے، لیکن ڄٹ واسطے نقصان ہے اے چیز۔